مید کھن لہ چِک ژھڑانگس، یود کھن لہ بگیا ژھڑانگس۔ لقپہ چقس نہ فُوتُونگ، گو چقس نہ نتِنگ۔ بُو پا ژھو لہ رگوس، ژھوے لن مہ لوق۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز چینل کھہ نہ پروگرام سودے چن بلتستان جُوبیس لہ کھورے غلام عباس سودے ینگ رِنگ چِک تھونسید۔ بلتی تملون٘ی فشدپی ژھرِنگ یو 14 ریسی پروگرام پو اِن۔ گوپی پروگرام کُنِنگ یعنی ن٘تی بلتی یُول ٹھرِم کُنِنگ سہ دوسے بلتی تملون٘ی فشدپی ژھرِنگ سہ رین کھئِک جوا بیاسید۔ سکت یعنی زبان انسانی شہ ہرژخ اِن۔ ن٘دانگ بلبِس لہ گو مہ گوے ہلژبو سکت پو اِن۔ کڑا زیربا ہلژبو۔ زیری بُو، اتو زیری، ان٘و زیری، ککا، ننے، فلُو کڑا زیربا نہ ژامژے رگان٘وے گوید ن٘دانگ لہ۔ انسان نہ بیلژون٘ی برفیس پو سہ یا سکت پو اِن۔ ن٘دانگ فیرولی یُول کُنِنگ تھونما نہ، ن٘تی سکت زیرکھن تھونگس نہ اتا تھونگفا ژوخ گوید۔ سکت چِک زیربی میُوبی لس پو بدون٘وے کھہ گوے اِن، شوخمو گوے اِن۔ سکت پو چِک مید نہ کھوے لس پو گوا یودپو ہرکا گوے اِن۔ شا شا ژول، لُو لُو ژول، بیروغی قا چِک بیا نہ فیوخہ بجی پو لہ نہ اے بیروق کُن دمسے تھوند۔ گوانہ سکت یعنی زبان انسانی شہ ہرژخ اِن۔ اون٘ا دی سکت پو نہ ہلچو ہلتسے کول چِک۔ انسان لہ اونگمی زدوکھر منگفو ہلچے یعنی سکت یودپا نہ اِن، بیلژونگ لہ اونگمی زدوکھر پو ہلچے میدپا نہ اِن۔ ن٘تی تملون٘ی نُو یا ژھور پو مِن یودپِن۔ دو چھُت بزوے کھہ چھُتپا رگوسپِن۔ دیرِنگ جوا بے گو مہ گوے تملو نہ دو بی فشدپو۔ مید کھن لہ چِک ژھڑانگس، یود کھن لہ بگیا ژھڑانگس۔ یا ژھرِنگ ن٘تی ینگ ینگ سہ تملو یود، مہ سکیس مہ چِک، سکیس مہ بگیا۔ مثالی بزوے کھہ چِک لہ اولاد چی مید۔ فلُوفا مید زیربی یا ژھڑانگ پو ژا یا، تا فلُوی خسُوم بون٘وے نِ٘یس کھو لہ سکید، کھوانگ لہ تا سکیا مید، بُوسترِنگ پو لہ سکید۔ یا تا یونگ کھولبو نہ، ہلتوخفو نہ، ڈرانگفو نہ، چھوغو گوا گوا دون٘ی سبق نہ، دُوک لنگ نہ، چھُوئِنگ کھیروا، مینگ کھیروا زیربی دے ژھڑانگ پو دو پژے ژیرژے لے گوا نہ بخستونی ژھڑانگس، گورگیل نہ تا لس نہ ژام ہرژیا۔ گوپا فلُوفے مہ سکیا یود زیربی یا ژھڑانگ پو ژا یودپا، سکیس ژھڑانگ بگیا نہ رگولبا فوغید۔ دو اِن نہ سہ اولاد، اولاد اِن۔ رگوے کھہ زدِک ژھڑانگ بگیا ہرژق چِک نہ رگولبا فوق نہ سی، یو ژوخپو نور زان مار پینے، یعنی مال دولت سہ اِن۔ لق کھُٹ بوسمید شرگو کھو لہ پینے مال دولت مید زیربی یا ژھڑانگ پو ژا اونگا۔ یود کھن لہ ژھنی نِ٘ت مید، نیمہ لہ دُوکزو مید، مال دولت پینے سکیدپا سکیدپا کھو چھُو سکورِنگ فوقپِن۔ شرگو بوسمید لسمیُونگ گونگزان زوس شُو نِ٘تونگس۔ گیوخپی چی رزوقپا تیانگسے مین نہ ژھوربی مین۔ اون٘ا لاکھ نہ کروڑی کھہ چھولو ہرژے فیوکپونگ لہ ژھن اونگمی جُورگو اِن، مِک نہ مِک مہ تھُوکپا۔ دی تمانی ژھن پو بُونگ ژوخ چی ہلانگسے کھورین یود۔ نِ٘ت اونگمی سمن زوس دیُوک نِ٘ت ٹُوک چی اونگس۔ دے گنگمہ تا دی دولت پو چی بیا نہ گنگ بیا ن٘ری ژھے میدپی لزا لہ سُو ہیڑے کھیرُوک زیربی دے جُورِنگ باجوہری کلامی یو فُوری زیر یودپِن۔ تھِگی تھِکھ نہ سُو لہ یود نہ ہیڑی بید، سُو ایکھہ نہ سُو دیکھہ نہ زیکپا زیرے چِکچِگی جِنگمہ خچُوسے نہ زژھیری ململی کھہ تھونسا مہ چُوکپا ٹُو ٹُو تھب گوید، سُو کھیری چی زیرے زیربی کھہ بخچی زدُوسے نہ پینے زبُوگی کھہ اولاد کُن بجِک پو دو کھوانگ لوقسو سنِنگ کھول چی اِن۔ دولت لہ بُوکھہ مید، کولبا شیس نہ، تا دو مہ شیس نہ یا تھیب یُوگر ٹرخ نہ پینے غزی گوا گوا ستروق نہ رگو لہ کھوقکھول ژھڑانگ تھلین گوے اِن۔ منگفو دی دولت لہ چی بیا نہ گنگ بِنگ نُو کھوق بجِک سہ گوے اِن۔ کھُورے گِکپا شِشق پو لہ یعنی کفن پو لہ جندہ مید۔ یو فری سکندری کفن پِنگ نہ لقپو فیُونگسے سونگسید۔ دی تملو بی نُو یو زیرے یودپِن، مید کھن لہ چِک ژھڑانگس، یود کھن لہ بگیا ژھڑانگس۔ دیرِنگ جوابے نِ٘یسی ریسی تملو بی فشدپو۔ لقپہ چخ نہ فُوتُونگ، گو چخ نہ نتِنگ۔ دی تملو نن٘ا بُوژھونگ لہ کھانگ سون٘ی نُو تھیاق لُوکھ بیوس زیربی جلتہ اِن۔ اشی پی ننگ نُو گاہے خس مُوس چی سہ فوغید۔ گاہے کھانگسِنگ دوخسپر چی سہ گوید۔ اشی پو ہرکنگ مید لے یا رزدو سنِنگ کھُورفے اِن نہ گاہے گاہے بیرکے سہ فوغید۔ اون٘ا دو تھیوق۔ گو چخ نہ نتِنگ پو کلے زبوس، لقپہ چخ نہ فُوتُونگ پِنگ زبوس۔ اتا مِنگمو لہ ژھور مہ چُوک، چا دو ہلتن نہ کھونگ لہ چھون سنِنگ لہ مے گو ژا گوین، برِنگ ژغس گوین۔ بون٘وے بُوژھا لہ دُوکسو کھوانگ کھانگسو اِن۔ تملو سہ یود، رو رُونگ کھنگ اِن، بون٘و کھانگسِنگ۔ دے نہ برِنگ اولاد چی سکید۔ کھانگسِنگ دُوکپی خدیانگ چی گوید۔ رمپے تنگما نہ تھُوگا بیاس نہ کوچے چِک کھوقکھولی لُونگ نہ فِکری زنگ چھدے گوا یود۔ لس جُوک اشی پنہ زُونگ چِک چِکپوے کنسہ گو اِن۔ تملو سہ یود، نُورو بُوتُوس لہ نُ٘وس، غونی دختُوس لہ تھود۔ بُو ژامژے خسچن سونگ نہ سہ ان٘و فیرول کھیربا مہ بیوربی یا۔ اشی پو بُوسترِنگ پہ سِری اشی اِن۔ گوانہ دی تملو بی نُو یو زیرے یودپی اِن کھانگسو دُوکسہ اِن، دو لہ لقپہ چخ نہ فُوتُونگ، گو چخ نہ نتِنگ بیاسے دُوک۔ یو بی نُو بلُوس کھٹپی اِن۔ دیکھہ نہ اشی پو لہ سہ بلانگ یوق سنِنگ یودپی لہ کھوے سہ خلدپو ببفا نہ خسیر نہ خیُو زومفا ژوخ گوین، فلکون٘ین ٹُوم زِکفی اِن۔ دی تملو وخ چِنگ نُو نن٘ا بُوژھا لہ ہرژِسمے دیکھہ نظری ہلتین سُوک دے وخ لہ زیرے یودپی اِن۔ دوسے بُوسترِنگی بُوژھا دے ہرژِسمے دینگ نہ بیُونگسید۔ دیرِنگ جوا بے خسُومی رے سی تملو نہ دو بی فشدپو۔ بُو پا ژھو لہ رگوس، ژھوے لن مہ لوق یا گُون مہ لوق۔ دی تملو زیرجوخ نِ٘یس یود، چِک پو گُون مہ لوق، چِک پو لن مہ لوق۔ گُون لغرین یعنی معاوضہ یا بدلہ لہ زیرید۔ چِگی چِک لہ نُوری بیا نہ کھو سی کھو لہ ننگسے مِنس۔ لن لوقپا کڑی یا تمی تملن یعنی جواب لوقپا۔ می چِک ری لہ سونگسے ستورس، لگو لہ ستورس، کھو ژلے ڈونگمیونگ گوید، قابید، یوسف، یوسف، کھیانگ گار یو؟ ن٘ا دیوے یود ہے زیرس نہ تملن لوقفا اِن۔ یا چِگی چِک لہ فِن چی تنگس۔ دو بی اِن مینی یعنی جواب چی مہ اونگس نہ زیربی اِن تملن مہ لوقس۔ تا تملو بی فشدپا جوا بید۔ بُو پا ژھو لہ رگوس، ژھوے گُون مہ لوق یا لن مہ لوق۔ چِک پو غدیانگ چھودی ژھرِنگ زیربی اِن۔ اتا سی کھوری بُو پا ژھو لہ رگید، دو بی رول لہ نہ غدیانگ چی مہ اونگس۔ نِ٘یسی کھہ ژھو ژھنگو رگو سونگسے ن٘ئی اپو یا زیرے من نہ اپوے ژھے جق ہرژِس کُن گنگسے رگیلفوے رگیلم لہ گوید۔ تملو سہ یود، بُو کمالِنگ اتا مزارِنگ۔ اتا کھوری لوسکور نِ٘یس لہ مید نہ کھوانگ بخستون بیاس مید۔ بُو لہ لوسکور نِ٘یس لہ مید نہ ژھو ژھپیُوک سکیا مید۔ دونگ رگو سونگسے اپوے دے خس لوکھپے تملن لوغے من اپوے ژھے جق پو گنگید۔ گوانہ دی تملو بی ہرکنگ پو چِک پو ژھو ژھپیُوک کُنی کھہ نہ غدیانگ ہرکونے مید نہ اونگما مید، نِ٘یسی کھہ دون٘ی اپو زیربی نسو تھونے من اپوے پنجی ہرتخنہ سہ لُوسپا مید۔ اون٘ا گاہے گاہے دون٘ی شِدیا نہ غدیانگ سہ اونگمی اِن، ن٘دانگ لہ تھون٘ین یود۔ اپو منگ فوق سونے سہ کھٹپی اِن، دونگ سہ ن٘دانگ لہ تھون٘ین یود۔ اون٘ا تملو بق چی مندہ چِک نِ٘یسی رگوے تھونے زیرفی اِن۔ تملو منگ فو انسان گنگمی رگوے تھونے زیرے یودپی اِن۔ یا دیرِنگ سہ خپیری ژھیر پو مہ یہ یقس۔ ایرے سی ینگ تملو خسُوم جی فشدپو کھورے اونگ کھن۔ یا جُو، خدائی فارغ۔